Alhamdulillah. Alhamdulillah wa kafa wassalatu wassalam. والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله وصدق رسوله النبي الصادق الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. درود شريف. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. حديث ۾ اچي ٿو، فرمايو رسول الله صلي الله عليه وسلم: كل مولود يولد على الفطرة. فرمايو، جيڪو به ٻار ڄمندو آهي، اهو اسلامي فطرت تي ڄمندو. فابواه يهودانه او ينصرانه او يمجسانه. ان جا پيء ماء ان کي يا يهودي بنائيندا، يا نصارو بنائيندس، يا مجوسي بنائيندس. اڄوڪي دور ۾ پوري دنيا جا يهودي پنهنجي اولاد کي اسلامي فطرت کان هٽائي ڪري يهودي پيا بنائين. عيسائي پنهنجي اولاد کي عيسائي پيا بنائين. مجوسي پنهنجي اولاد کي مجوسي پيا بنائين. مرزائي قادياني پنهنجي اولاد کي اسلامي فطرت کان هٽائي ڪري پنهنجي طريقي ۽ مذهب وارو پيا بنائين. اوهان ۽ اسان مسلمان ڪجهه سوچون، غور ۽ فڪر ڪيون ته آيا اسان مسلمانن پنهنجي اولاد کي مسلمان بنايو؟ اسان مسلمانن جو حال هي آ جو گهوٽڪي جي بازار ۾ وڃون ٿا ته خبر ڪانه ٿي پئي ته مسلمان ڪهڙو آ، واڻيو ڪهڙو. هن جو به مٿو اگهاڙو، هن جو به مٿو اگهاڙو. هن جي چهري تي به ڏاڙهي ڪانهي، هن جي چهري تي به ڏاڙهي ڪانهي. مسجد مان آذان آئي، هو به نه آيو. مسجد مان آذان آئي، هي به نه آيو. هو به موسيقي راڳ جو شوقين، هي موسيقي راڳ جو شوقين. هو به وياج پيو کائي، هي به وياج پيو کائي. هن جي نياڻي به بنا پردي جي اسڪول، هن جي نياڻي به بنا پردي جي اسڪول. اڃا هندو، ڀيل، ڪولهي، ماڙيچو ڏاڙهي واري جو احترام ڪندو. پر بدقسمت سان نبي سائين جي سنت تي ڏاڙهي ۽ پٽڪي تي مذاق ڪرڻ وارو به مسلمان. ڏک اهو ڪونهي ته نبي سائين جي سنت تي مذاق ڇو ٿي ٿئي، ڇو ته مذاق ته نبي سائين تي به ٿيندي هئي، صحابه ڪرام تي ٿيندي هئي. واذا مروا بهم يتغامزون. قرآن ٿو فرمائي، جڏهن نبي سائين يا سائين جن جا جماعتي صحابه ڪرام ڪافرن ۽ مشرڪن جي اوطاقن، دڪانن، جي آڏو گذر ڪندا ها ته ڪافر اکين جا اشارا ڪندا، وڃئي ٿو ملا. اڃا ايندو منڪر. سمجهه ۾ اچي ٿو ته ابو جهل جو نسل اڃا هلي پيو. انشاء الله محمد مصطفيٰ جا غلام به هلن. نبي سائين تي نبي سائين جي جماعت تي مذاق ڪرڻ وارا ڪافر هيا. پر اڄ نبي سائين جي سنت تي ڏاڙهي ۽ پٽڪي تي مذاق ڪرڻ وارو مسلمان. ڏک اهو آهي. اسان مسلمانن مسلماني سمجهي آ نالو مسلمانن وارو هجي. ستين ڏينهن عقيقو ٿيو هجيس. سنت طوهر ٿي وڃيس بس. هاڻي ته اسان مسلمان ايڏو بيزار هو مسلماني منهنجو نالو به مسلمانن وارو نٿو. شڪيء نالا رکنداسين. گهٽ ۾ گهٽ نالو ته مسلمانن وارو هجي. قيامت جي ڏينهن مسلمانن جي قطار ۾ ته بيهو ۽ نالي جو به 40 پتي اثر ٿيندو. مان نٿو چوان نبي سائين فرمايو قيامت جو ڏينهن ٿيندو. الله تعالي مان محمد کي سڏ ڪندو يا محمد صلي الله عليه وسلم. پوء جن جو به نالو محمد هوندو سڀ چوندا لبيڪ جي مولا اسان حاضر آهيون. الله سائين فرمائيندو مان ته پنهنجي سهڻي نبي کي سڏ ڪيو توهان ڇو جواب ڏنو؟ يا الله اسان جو نالو به محمد آ اسان سمجهوسين شايد اسان کي سڏ آ. نبي سائين فرمايو الله جو رحم جوش ۾ اچي ويندو. الله سائين فرمائيندو توهان جو نالو به محمد آ ته لڳو منهنجي سهڻي محمد جي پويون اڄ نالي جي صدقي به معافي. نالو ايڏو پيارو آ. حديثن جي ڪتابن ۾ ته ائين به ايندو آ ڪنهن گهر ۾ محمد نالي ڪو شخص آ انهن جو عقيدو ايمان صحيح آ الله تعالي قيامت جي ڏينهن محمد نالي جي برڪت جي ڪري سڀني گهر وارن جي بخشش جا فيصلا نالو محمد ايڏو پيارو آ. انگريزن جي هڪڙي ٽيم آهي اهو سڄي دنيا ۾ گهمندي سروي ڪندا ته دنيا ۾ مولوي ڪيترا، حافظ ڪيترا، ڊاڪٽر ڪيترا، انجنيئر ڪيترا. انهن سڄي دنيا ۾ سروي ڪئي ته ڪائنات ۾ سڀ کان وڌيڪ نالو ڪنهن جو آ. هو سروي ڪري آمريڪا ۾ انهن رپورٽ پيش ڪئي ته ڪائنات ۾ سڀ کان وڌيڪ نالو آ ته محمد مصطفيٰ جو نالو. انهن پاڻ مڃيو ته مسلمانن جو ڪو ملڪ، مسلمانن جو ڪو شهر، مسلمانن جو ڪو محلو، مسلمانن جي ڪا ڪالوني، مسلمانن جو ڪو ڳوٺ، مسلمانن جو ڪو گهر خالي ناهي جنهن ۾ محمد نالي ڪو شخص آهي. ابراهيم ته محمد ابراهيم، اسحاق ته محمد اسحاق، يوسف ته منڍ ۾ محمد يوسف. ابوبڪر ته محمد ابوبڪر، عمر ته محمد عمر، عثمان ته محمد عثمان، علي ته محمد علي، حسن هجي ته منڍ ۾ محمد حسن، حسين ته محمد حسين، بلال ته محمد بلال. ۽ نبي سائين جو اهو حق اٿو ته گهر ۾ هڪ ڀاتي جو نالو محمد ضرور رکو. اسان جا اهڙا بزرگ به گذري چڪا آهن جو پيء جو نالو به محمد ته پٽ جو نالو به محمد. محمد بن محمد نالو ايڏو پيارو آ. اهڙا به اسان جا بزرگ گذري چڪا آهن جو چار پٽ ته چئني جو نالو محمد. پهريون پٽ ڄائو نالو رکيائين محمد اول، ٻيو پٽ ڄائو نالو رکيائين محمد ثاني، ٽيون پٽ ڄائو نالو رکيائين محمد ثالث، چوٿون پٽ ڄائو نالو رکيائين محمد رابع. جيڪو پٽ ڄمي نالو محمد، محمد نالو ايڏو پيارو آ. اسان جا استاد هيا نه سبق ڪند بخاري استاد محمد ادريس صاحب. پوء فرمايائون ته اسان اتي بخارا ۾ هڪڙو قبرستان ڏٺوسين، ان قبرستان جو نالو هو محمدي قبرستان. 400 قبرون هيون ۽ اتي بورڊ تي لکيل هيو ته هي 400 جيڪي قبرون هن سڀني جو نالو محمد، سڀ وقت جا محدث. ۽ بورڊ تي لکيل هو ته هن قبرستان ۾ اهو خوش نصيب دفن ٿيندو جنهن جو نالو به محمد هجي ۽ هجي به محدث. نالو محمد اٿس پر محدث ناهي اهو به هتي دفن نه ٿيندو. محدث ته آهي پر محمد نالو نه اٿس اهو به هتي دفن نه ٿيندو. ان قبرستان ۾ اهو خوش نصيب يار دفن ٿيندو جنهن جو نالو به محمد ۽ هجي به محدث. نالو ايڏو پيارو آ. حضرت امام ابو حنيفي جا ٻه شاگرد هيا، هڪ جو نالو ابو يوسف ٻئي جو نالو محمد. امام محمد حسن شيباني جو، امام محمد گورنر جو پٽ هو. ڏاڍو سهڻو هوندو هو. امام ابو حنيفه ان کي آڏو نه ويهاريندا ها، پويان ويهاريندا ها. جڏهن امام محمد جي چهري تي ڏاڙهي آئي، پاڇي ۾ ڏٺئون، پوء فرمايائون، پٽ هاڻي آڏو ويهه. پوء هڪڙو يهودي هو پروفيسر، اهي يهودي جيڪي ته قرآن حديث جو مطالعو ڪندا ها، نبي سائين جي سيرت پڙهندا ها، صحابه جي زندگي. ان يهودي پروفيسر حضرت امام محمد کي جو ڏٺو پڇا ڪيائين، پٽ تنهنجو نالو ڇاهي؟ ته ننڍڙي محمد چيو، منهنجو نالو محمد آ. سڀ چيو سبحان الله. ته اهو پروفيسر يهودي روئي به پيو، ڪلمو به پڙهي پيو، اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله. روئي به پيو خوشيء ۾ ڪلمو به پڙهي پيو ۽ چئي پيو، مسلمانو مبارڪ هجيو هي ننڍڙو محمد ايڏو سهڻو آ ته وڏو محمد ڪيڏو نه سهڻو هوندو. هي ننڍڙو محمد هيڏو سهڻو آ ته وڏو محمد ڪيڏو سهڻو هوندو. امام محمد جي چهري کي ڏسي ڪلمو پڙهي ڪري مسلمان ٿيو. اسان جا حضرت سائين محمد شاهه امروٽي رحمت الله عليه، الله انهن جي قبر تي ڪروڙها رحمت نازل فرمائي. اسان ته طالبي زماني ۾ سائين کي ڏٺوسين بچپن ۾ هڪ ٻئي کي پيا چئون ته بابا الله وارا ائين ٿيندا ٿيندا. ڪيترن وارين حضرت سائين محمد شاهه امروٽي جي چهري کي ڏسي ڪلمو پڙهي ڪري اسلام قبول ڪيو ته محمد شاهه امروٽي ايڏو سهڻو آ ته هن جو نانو محمد ڪيڏو نه سهڻو. نالو محمد ايڏو پيارو آ، پاڻ رب کي ڪيڏو پيارو هوندو. سڀ چئو سبحان الله. خدا جي ذات جو قسم آ ايترو اما کي پنهنجو ٻچو پيارو ناهي جيترو اسان جو نبي الله کي پيارو هو. اما هوندي آ ٻچو ڪهڙو به هجي، رنگ جو ڪارو هجي، شڪل جو سادڙو هجي، پر اما ائين ڀائيندي آ ته منهنجي هن ٻچي جهڙو دنيا ۾ ڪنهن جو ٻچو ئي ناهي. پيار ۽ محبت ۾ اها اما پنهنجي ٻچي جو نالو نه وٺندي آ. ڪڏهن چوندي آ منهنجو مٺو، ڪڏهن چوندي آ منهنجو سهڻو، ڪڏهن چوندي آ منهنجو دادلو، ڪڏهن چوندي آ منهنجي گلاب جو گل. محبت ۾ اما ٻچي جو نالو نه وٺندي آ، لقبن سان سڏڙا ڪندي آ. گهوٽڪي جا مسلمانو! الله سائين مثال ۽ تشبيهه کان پاڪ آ، پر قرآن مجيد جو توهان مطالعو ڪندؤ ته پوري قرآن مجيد ۾ الله ڪڏهن به اسان جي سهڻي نبي کي نالو وٺي ڪري سڏ نه ڪيو آ، لقبن سان سڏ لقبن سان. سائين جن جي ڪلهن مبارڪن تي چادر پئي. الله کي سائين جي اها چادر ايڏي پسند اچي وئي جو فرمائين يا ايها المزمل، او منهنجي چادر وارا نبي. سائين جن جي بدن مبارڪ تي ڪمبل ويڙهيو پيو آ. الله کي نبي سائين جو اهو ڪمبل. اها ادا ايڏي پسند اچي وئي جو فرمائي يا ايها المدثر او منهنجا ڪمبل ويڙهيندڙ نبي. پيار ايڏو آ، محبت ايڏي آ جو رب پوري قرآن ۾ نبي سائين کي نالو وٺي ڪري سڏ نه ڪيو، لقبن سان سڏرائي. سائين جن معراج تي ويا. ساري ڪائنات هيٺ هئي، اسان جو سهڻو نبي سڀني کان مٿي هو. هڪڙو رب ٻيو رب جو محبوب. دنيا ۾ مجازي عاشق پنهنجي مجازي معشوق سان اڪيلائپ ۾ ويهندو آ. پوء ان کي چوندو آ توکي سهڻو چوان، توکي پيارو چوان، توکي محبوب چوان. الله سائين مثال ۽ تشبيهه کون پاڪ آ، پر رب به معراج واري رات اسان جي سهڻي نبي کي چيو منهنجا محبوب هتي توکون سوا مون کون سوا ٻيو ڪوئي ڪونهي، هڪڙو رب ٻيو رب جو محبوب، هاڻي تون ٻڌاء توکي طه جي نالي سان سڏ ڪيان، توکي ياسين جي نالي سان سڏ ڪيان. توکي يا ايها المزمل جو لقب ڏيان، توکي يا ايها المدثر جو لقب ڏيان، توکي حامد جي نالي سان سڏ ڪيان، توکي محمود جي نالي سان سڏ ڪيان، توکي داعي الي الله جو لقب ڏيان، توکي سراج منيرا جو لقب ڏيان. او منهنجا محبوب جيڪو تون چوين اڄ مان خدا تو محمد کي اهو لقب ڏيان. اسان جهڙو مولوي هجي ها چوي ها سائين مون کي خطيب پاڪستان جو لقب ملي، ڪو چوي ها مون کي شهنشاهه خطابت جو لقب ملي، ڪو چوي ها مون کي بلبل مدينه جو لقب ملي، ڪو چوي ها مون کي دلبر سائين جو لقب ملي، سڄڻ سائين جو لقب ملي، مٺا سائين جو لقب ملي، سهڻا سائين جو لقب ملي. پر مسلمانو نبي سائين عاجزي ۽ نوڙت ۾ رب کي عرض ڪيو يا الله طه جي نالي سان سڏ ڪرين تنهنجي مرضي آ، ياسين جي نالي سان سڏ ڪرين تنهنجي مرضي آ، يا ايها المزمل جو لقب ڏين تنهنجي مرضي آ، يا ايها المدثر جو لقب ڏين تنهنجي مرضي آ. حامد جي نالي سان سڏ ڪرين تنهنجي مرضي آ، محمود جي نالي سان سڏ ڪرين تنهنجي مرضي آ، پر اي منهنجا سهڻا الله مان محمد کي پنهنجو لقب هي ٿو وڻي جو تون رب چوين ته محمد منهنجو ٻانهو آ. سبحان الله. يا الله منهنجو ابو عبدالله به تنهنجو ٻانهو، منهنجي اما آمنه به تنهنجي ٻانهي. مان محمد به تنهنجو ٻانهو. ڪيڏي نه ۾ عاجزي آ، مان ٻانهو، مان غلام. الله کي نبي سائين جو اهو پسنديده لقب ايڏو وڻي ويو جو رب فرمايو سبحان الذي اسري بعبده ليلا من المسجد الحرام الي المسجد الاقصي الذي بارڪنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. سچو سبحان الله فرمايو پاڪ رب جي ذات جنهن پنهنجي ٻانهي حضرت محمد مصطفيٰ کي سڄي ڪائنات جو سير ڪرايو. ان جي ڪري ڪلمي ۾ به سائين جن جو پسنديده لقب پڙهيندو هو، اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله. اتي به عبد پڙهيندو هو، رسول بعد ۾ آندو ويو، ڇو ته عبد نبي سائين جو پسنديده لقب هو. اڄوڪي دور ۾ ڪي اسان جا سادا مسلمان چون ٿا جو عرش پي مستوي ٿا خدا هو ڪر، هو زمين پي اتر پڙا مصطفيٰ هو ڪر. چون ٿا جيڪو عرش تي خدا هو سو زمين تي مصطفيٰ جي صورت ۾ آيو. ڪي سادا مسلمان ائين به چون پيا ته احد ۽ احمد ۾ ڪوئي فرق ڪونهي. ميم ڪڍي ڇڏيو ته احد ۽ احمد ساڳي ڳالهه آ. ڪي سادا مسلمان ائين به چون پيا سادا عبدالقادر قادر آهي. سانون اور قادر the لوڙ نهين. چون ٿا اسان جو عبدالقادر ئي قادر آ، ٻئي قادر جي اسان کي ضرورت ناهي. ڪي ظالم ته هيئن به چون پيا ته الله ۽ علي ۾ ڪوئي فرق ڪونهي، مٿي الله هيٺ علي، علي ۽ الله ساڳي ڳالهه. ڪري غير گر بت ڪي پوجا تو ڪافر. واڻيو جيڪڏهن مندر ۾ بت جي پوڄا ڪري ته ڪافر ۽ مسلمان درگاهه تي قبر جي پوڄا ڪري ته پڪو مسلمان. ڪري غير گر بت ڪي پوجا تو ڪافر. واڻيو جيڪڏهن مندر ۾ پنهنجي گهر واري وٺي وڃي بت کي هٿ لائي، بت کي ٻانهون ٻڌي، بت کي چميون ڏي، بت جي آڏو سجدا ڪري، بت جي آڏو پاس پاسي ته پڪو ڪافر ۽ مسلمان درگاهه تي پنهنجي گهر واري وٺي وڃي قبر کي هٿ لائي، قبر کي چميون ڏي، قبر جا سجدا ڪري، قبر جو طواف ڪري ته پڪو مسلمان. بنا هي جو بيٽا خدا ڪا تو ڪافر. يهودين چيو وقالت اليهود عزير ابن الله. يهودي پيا چون عزير الله جو پٽ آ ته ڪافر ٿي ويا. وقالت النصاري المسيح ابن الله. عيسائي پيا چون ته عيسيٰ الله جو پٽ آ ته ڪافر ٿي ويا. مشرڪين مڪه پيا چون وجعل الملائڪة اناثا ملائڪ الله جون ڌيئرون آهن اهي ڪافر ٿي ويا ۽ مسلمان ٿو چئي نبي نور من نور الله نبي الله جي نور مان هڪڙو نور آ جيئن پٽ پيء مان نڪتل آ هي مسلمان به چئي ٿو ته بابا نبي الله مان نڪتل آ جيئن پٽ پيء جو جزو آ، مسلمان به چئي ٿو ته نبي الله جو جزو آ، هو ڪافر هي پڪا مسلمان. قرآن ٿو فرمائي وجعلوا له من عباده جزءا ان الانسان لڪفور مبين. رب ٿو فرمائي جيڪو مان رب جي ٻانهن کي منهنجو جزو ٿو بنائي انهي جهڙو پڌرو ۽ وڏو ڪافر دنيا ۾ ٻيو ڪوئي ڪونهي. وڏي ۾ وڏو ڪافر اهو آ جيڪو رب جي ٻانهن کي رب جو جزو ٿو مڃي. الله سائين فرمايو قل هو الله احد او منهنجا محبوب تون چئو ته الله اڪيلو آ معنيٰ رب جو ڪوئي جزو ڪونهي. الله الصمد رب بي نياز آ، لم يلد ولم يولد رب مان نه ڪو نڪتل آ نه رب ڪنهن مان نڪتل آ. رب کي نه پٽ نه ڌيء، نبي سائين کي چار پٽڙا چار نياڻيون. حضرت علي سائين کي 18 پٽ 13 نياڻيون. ولم يولد رب کي نه ابو نه اما، رب ڪنهن مان نڪتل به ڪونهي ڪو. نبي سائين جي ابي جو نالو عبدالله، امڙ جو نالو اما آمنه. حضرت علي سائين جي ابي جو نالو ابو طالب، امڙ جو نالو فاطمه بنت اسد. ولم يڪن له ڪفوا احد رب جي برابر ڪوئي ڪونهي هو اڪيلو. سو پنهنجو عقيدو به صحيح ڪيو بابا. نبي سائين جو دنيا ۾ اچڻ جو مقصد ئي هو. اما آمنه فرمائي ٿي جيئن جو محبوب مون کي ڄائو ته منهنجي سهڻي نبي جو سر سجدي ۾ هو. زبان تي لفظ اشهد ان لا اله الا الله واشهد اني رسول الله. نبي سائين اچڻ سان ئي دنيا کي سبق اهو ڏنو ته لات جي پوڄا نه ٿيندي، عزيٰ جي پوڄا نه ٿيندي، ود، سواع، يغوث، يعوق، نسر جي پوڄا نه ٿيندي، هاڻي هڪڙي الله جي پوڄا ٿيندي. سمجهو مشڪل ڪشا ڪير، حاجت روا ڪير. الله جو نالو زور سان وٺو ثواب ٿيندو. نظر ۽ نياز جي لائق ڪير، رڪوع ۽ سجدي جي لائق ڪير، پٽن ۽ نياڻين ڄڻ وارو ڪير، عزت ذلت جو مالڪ ڪير، موت حياتي جو مالڪ ڪير، نفعي نقصان جو مالڪ ڪير. عالم الغيب هر شيء کي ڄاڻڻ وارو ڪير؟ حاضر ناظر هر جاء تي موجود سڀني کي ڏسڻ وارو ڪير؟ داتا ڏيڻ وارو ڪير؟ دستگير ۽ غوث مدد ڪرڻ وارو ڪير؟ گنج بخش خزانو بخشڻ وارو ڪير؟ مختار ڪل ڪنهن جي ذات؟ منهنجي نبي فرمايو من ڪان آخر ڪلامه لا اله الا الله دخل الجنه فرمايو جنهن منهنجي امتي جي زبان تي اول ۾ آخر ۾ اهي لفظ جاري ٿي ويا ته منهنجو محبوب مطلوب مسجود مشڪل ڪشا هڪڙو الله محمد مصطفيٰ منهنجو رهبر ۽ رهنما آهي دخل الجنه نبي سائين فرمايو مان ٿو فرمايان ته اهو منهنجو امتي بهشت ۾. انشاء الله اسان سڀ بهشت ۾. نماز پڙهو ۽ هنن جلسن ۾ شريڪ ٿيندا ڪريو ڀلي ڳالهه خصوصا جيڪي وڏا جلسا آهن انهن ۾ ته جهاد سمجهي شريڪ ٿيو جيئن ڪوٽيا جو جلسو ڪراچي جو وري هاڻي 26 نومبر تي لاڙڪاڻي ۾ اسان جا سادا مسلمان چون ٿا جلسن جو فائدو ڪهڙو آهي؟ هروڀرو ٿا ماڻهو کان ڪرايا ڀرائن. بابا 50 ماڻهو گهوٽڪي جي صدر ٿاڻي تي جيڪڏهن ويهن ته صوبيدار جا پگهر هڪڙا لهن ٿا پيا چون. آهي يا نه؟ ٻانهون پيو وڌي ته مهرباني ڪيو اٿو. 50 ڄڻن جو اثر ٿئي ٿو گهوٽڪي جي صوبيدار تي ۽ 5 لک ڪوٽيا ۾ ماڻهو گڏ ٿيا آهن ان جو ڪوئي اثر ناهي. اهو ايٽم بم آ ان جو اثر پڇو ته جنرل باجي کان پڇو. هڪڙا پگهر لهنس ٿا ٻيا ٿا چڙهن. انهن جلسن جو اثر پڇو ته عمران نيازيء کان پڇا ڪيو. دماغ ئي ڪم نٿو ڪريس. سو انهن جلسن ۾ جهاد سمجهي ڪري شريڪ ٿيو. نبي سين جي عزت ختم نبوت خاطر انشاء الله اتي وينداسين. رب سائين ڪندو نجات ٿي. هي هن وقت جهاد ٿا ۽ جهاد جنت ۾ وڃڻ جو آسان رستو. نبي سائين جنگ جي ميدان ۾ بيٺا آهن صفون تيار آهن. سامهون ڪافرن جو سڪڙو ڪافر نبي سائين وٽ آيو، چيائين جيڪڏهن مان ڪلمو پڙهان هائو، چيائين مان ته وڙهڻ جي لاء آيو هوس، پر توهان جي چهري کي جو ڏٺم ته مون کي يقين ٿي ويو ته هي ڪوڙو چهرو ناهي، هي سچو چهرو آهي. سائين مان هاڻي جيڪڏهن ڪلمو پڙهان منهنجو ڪلمو قبول آهي؟ فرمايو هائو. ڪلمو پڙهيائين، مسلمانن جي صف ۾ بيٺو، لڳندي لڳندي شهيد ٿي ويو. جنهن مهل شهيدن جا لاش گڏ ٿي ويا، نبي سائين فرمايو، اي منهنجا صحابيو! هن منهنجي يار ڏي ته نظر ڪيو، زندگي ۾ هڪڙي به نماز ڪانه پڙهيائين، هڪڙو به روزو ڪونه رکيائين، قرآن مجيد جي هڪڙي آيت به ڪانه پڙهيائين، ڪلمو پڙهندو ويو، جهاد ۾ شريڪ ٿيو، شهيد ٿي ويو. جيئن هو منهنجا يار جنت ۾ پهتا، هي به انهن سان گڏ وڃي جنت ۾ پهتا. واعدو ڪيو ته انهي لاڙڪاڻي واري جلسي ۾ سڀ شريڪ ٿيندا. پورا پڪا جوان پراڻا بيمار تندرست انشاء الله پاڻ کڻائي به اتي پهچنداسين. نبي سائين جي عزت ختم نبوت خاطر من ان جي ڪري نجات ٿي وڃي. الله سائين کان دعائون به گهرو ته الله تعالي علماء جي ان تحريڪ کي ڪامياب ڪري.